Bonjour à tous. Donc, le deuxième chapitre, Inch'Allah, غادي نشوفوا la respiration dans différents milieux. أي التنفس في أوساط مختلفة. Donc, نبداو بهاد les documents هادو. Je m'interroge. في le document à droite, il montre un poisson respirant dans l'eau. كيبين لينا هاد le document هذا واحد السمكة تتنفس في الماء. Donc, ainsi que dans le deuxième document à gauche, il montre un nageur qui ouvre sa bouche pour respirer. Ici, عندنا des plantes qui respirent dans leur milieu naturel. عندنا نباتات كتنفس في الوسط الحي ديالهم الوسط الطبيعي. Et dans le document à gauche عندنا il montre هاد le criquet هذا الجراد qui respire dans son milieu de vie. هاد الجراد اللي كيتنفس في الوسط ديال العيش ديالو. Donc في الفقرة الأولى هنا l'adaptation de la respiration au milieu de vie chez quelques êtres vivants. أنا أول حاجة غنشوفوها la mise en évidence de la respiration chez l'homme. أي تسليط الضوء على التنفس لدى الإنسان. دونك هاد لو دوكيومون هذا راهو عندكم دوكيومون 2 في لاباج 24 في الكتاب المدرسي Univers Plus. دونك عندكم النشاط الاول pour les premières années collégiales bien sûr. دونك عندكم النشاط الاول غادي ندرسوا هاد لو دوكيومون هذا. كتلاحظوا في عندنا mise en évidence du rejet de dioxyde de carbone. عندنا تسليط الضوء على طرح ثاني اكسيد الكربون. et pour B عندنا mesure du pourcentage du dioxygène de l'air par un oxymètre. اي قياس نسبة الاكسجين في الهواء عن طريق جهاز الاوكسيمتر. دونك la question qu'on va poser ici c'est quoi un oxymètre? Donc, قبل ما نجاوبوا على l'activité, أول حاجة خاصنا نعرفوا c'est quoi un oxymètre. L'oxymètre est un appareil électrique qui permet la mesure de la quantité de dioxygène dans un liquide ou un gaz. Donc, جهاز الأوكسيمتر عبارة عن جهاز كهربائي يقوم بقياس كمية الأكسجين في السائل أو في الغاز. Comme question, on a d'écrire les résultats de l'expérience A, أي صف نتائج تجربة A, et expliquer la variation constatée pour l'eau de chaud. أي فسر هاد التغير الملاحظ بالنسبة لماء الجير. l'eau de chaud هو ماء الجير. دونك غادي نرجعوا للدوكيومون هذا A, petit A, عندنا في A كبيرة 10 inspiration وعندنا في B 10 اكسبيراسيون. في 10 انسبيراسيون يعني 10 ديال المرات ديال الشهيق وفي بي 10 ديال المرات ديال الزفير. دونك غتحاولوا توقفوا لا فيديو تجاوبوا على هذا السؤال. Comme petite information, on a l'eau de chaud. C'est un réactif qui présente un trouble blanc en présence de dioxyde de carbone. هاد ماء الجير هذا عبارة عن كاشف. فاش كيتعكر فاش اللون ديالو كيولي بيض بحال كيف ما كتشوفوا هنايا في هاد لا فوتو. دونك هنا كنقولوا باللي تعكر ماء الجير دليل على انه هنالك وجود لثنائي اكسيد الكربون CO2. دونك نحاولوا نجاوبوا pour la réponse du première question هنا في صغيرة. قال لك d'écrire les résultats de l'expérience A. Donc qu'est-ce qu'on observe? Après 10 inspirations, l'eau de chaud du flacon A reste limpide. كنلاحظوا بالنسبة ل10 ديال المرات ديال في A كبيرة بالنسبة لهاد لو دوكيومون هذا 10 ديال المرات ديال الانسبيراسيون 10 المرات ديال الشهيق كنلاحظوا باللي الماء الجير اللي كاين في لو فلاكون A كيبقى limpide كيبقى كلير كيبقى واضح. دونك ما كيتحولش اللون ديالو. مي après 10 expirations, l'eau de chaud du flacon B devient trouble. Donc, من بعد 10 ديال المرات ديال الزفير كنلاحظوا بلي ماء الجير il devient trouble كيولي معكر كيتعكر. بالنسبة l'explication تفسير اللي غادي نحاولوا نفسروه l'eau de chaud permet de mettre en évidence la présence de dioxyde de carbone. En effet, l'eau de chaud est limpide en absence du CO2 mais se trouble en sa présence. شنو كنا قلنا قبيلات فاش كيتعكر ماء الجير هذا دليل على أنه هنالك وجود لثنائي أكسيد الكربون. Donc l'eau de chaud permet de mettre en évidence هاد ماء الجير يسلط الضوء على وجود ثنائي أكسيد الكربون. لكن في حالة بقاء الماء يعني كلير واضح هذا يدل على أنه هنالك غياب لثنائي أكسيد الكربون. Finalement, on conclut que l'air expiré est riche en CO2. L'organisme rejette donc le dioxyde de carbone. الهواء المزفر يكون غني بثنائي أكسيد الكربون. دونك الكائن الحي يقوم بطرح ثنائي أكسيد الكربون. ثاني حاجة غنشوفوها la mise en évidence de la respiration chez les animaux et les végétaux. أي تنفس تسليط الضوء
على التنفس لدى الحيوانات والنباتات. دونك اول حاجه نشوفوها شي لو بواسون، التنفس لدى الاسماك. هنا هاد ليكسبيريونس هادي في هاد لو دوكيومون هذا كيبين لينا لو ديبي دو ليكسبيريونس. كانت عندنا سمكه في الماء، دونك عادي عندنا لوكسيمتر، لا كونتيتي ديال الاكسجين الذي تم قياسه بواسطه هذا الجهاز الاوكسيمتر. عندنا لو دو شو، لاسبي دو لو دو شو. في لا فان دو ليكسبيريونس عندنا لا كونتيتي عاوتاني ديال الاكسجين افيك لو لاسبي دو لو دو شو. السؤال الأول comparer l'aspect de l'eau de chaud au début de l'expérience et à la fin de l'expérience. أي قارن المظهر ديال الماء الجير في بداية التجربة وفي نهاية التجربة. شنو كتلاحظوا في بداية التجربة؟ ماء الجير كي كان، وفي نهاية التجربة ماء الجير كي ولا. Donc c'est simple, l'eau de chaud au début de l'expérience elle était limpide ou bien claire, mais à la fin de l'expérience il devient trouble. بداية التجربة ماء الجير كان كلير، كان واضح، ولكن في نهاية التجربة تهكر لنا ماء الجير. السؤال الثاني expliquer l'aspect de l'eau de chaud à la fin de l'expérience. اي نفسروا هذا المظهر ديال الماء الجير في نهايه التجربه. دونك علاش تعكر لينا؟ سي سامبل، حنا كنعرفوا بلي تعكر ماء الجير دليل على وجود ثنائي اكسيد الكربون. دونك l'eau de chaud devient trouble à la fin de l'expérience, ce qui explique la présence de dioxyde de carbone. Troisième question, comparer la quantité de dioxygène au début et à la fin de l'expérience. قارن نسبة الأكسجين في بداية ونهاية التجربة. شنو كتلاحظوا au début de l'expérience? La quantité de l'oxygène était 9,9 mg sur litre. كانت في الأول 9.9 ملغ على اللتر. Mais à la fin de l'expérience, كنلاحظوا بلي la quantité de dioxygène est de 7,4 mg sur litre. كنلاحظوا في نهاية التجربة 7.4 ملغ على اللتر. Dernière question, que déduisez-vous d'après les résultats de l'expérience? أي ماذا تستنتجون بخصوص النتائج ديال هاد التجربة؟ Je déduis que le poisson respire car il absorbe le dioxygène dissous dans l'eau et rejette le dioxyde de carbone. أستنتج بأن السمكة تتنفس لأنها تقوم بامتصاص الأكسجين الذائب في الماء وتطرح ثنائي أكسيد الكربون. ما حد حنايا شفنا لا كونتيتي ديال الأكسجين 9.9 وفي لا فان د ليكسبيريونس ولات 7.4. دونك هادشي كيبين لينا بأن لا كونتيتي ديال الأكسجين نقصت. هذا ما يدل على أن السمكة تتنفس. Chez le végétal, عندكم le document 6, la page 25. À partir des 3 exemples étudiés, l'organisme humain, le poisson et les lentilles en germination, on peut déduire que l'organisme absorbe le dioxygène et rejette le dioxyde de carbone. عن طريق هاد الأمثلة اللي درسناهم، الكائن الحي الإنسان والأسماك وهاد العدس في الإنبات. دونك يمكن أن نستنتج بأن الكائنات الحية تقوم بامتصاص الأكسجين وتطرح ثنائي أكسيد الكربون. هذا ما يسمى بالتنفس. La respiration c'est quoi؟ شنو هو التنفس؟ C'est la consommation de l'oxygène ou bien de dioxygène et le rejet de dioxyde de carbone، أي استهلاك الأكسجين وطرح ثنائي أكسيد الكربون. دونك غادي نحاول نوقف لا فيديو هنايا باش ما نطولهاش. في هاد لا فيديو هادي هضرنا على الجزء الاول ديال هاد الدرس ديال لا ريسبيراسيون اللي هو لادابتاسيون دو لا ريسبيراسيون او ميليو دو في شي كيلكو زيتر فيفون. ولكن في لا فيديو الجاي ان شاء الله غادي نحاول نكمل الدرس. بقات لي الفقره الثانيه ديال لا ريسبيراسيون او ميليو ايريان با لي بومون. غادي نشوفوا لا ريسبيراسيون بولمونير شي لوم اي شي ليسكارغو. غادي ندرسوا عاوتاني لا ريسبيراسيون trachéenne chez les insectes, ou غادي نشوفوا la respiration chez les plantes aériennes et chez les poissons.